اها حقيقت اٿئي رستم خان، وڌيڪ توهان جي مرضي. مان ته چوندم ته توهان هتان هليا وڃو. باقي رهيل آهن خانو ۽ آچر، انهن سان پاڻهي مان منهن ڏئي وٺندس. خانو ڪجهه وقت اڳ ۾ توهان جي ڇپر ۽ ڇانو هيٺ پئي پليو. پوء اڄ توهان جي مٿان بندوقون سڌيون ڪيون بيٺو آهي. ٺيڪ آهي، هو رئيس مٺل خان جو قاتل ٿي سگهي ٿو، پر توهان جا ان مٿان ايڏا ٿورا، پوء توهان کان هو باغي؟ انهن ماڻهن جو مثال ان اٺ جيان آهي، جنهن وڻ سان ٻڌ انهن کي پيا کائيندا. جڏهن انهن ماڻهن ادا مٺل سان ڦٽائڻ شروع ڪيو ته مان انهن کان پاسيرو ٿي ويو هوس، انهيء ڪري جو خانو منهنجي روڪڻ تي به نه مڙيو ۽ مير جو ساٿ ڏيڻ شروع ڪيائين. مير. مير به ڏاڍو سريلو جوان هيو. دشمن جي نيڪي مون اڳيان نه ڪر رستم. موسيٰ خان، مان ته ڀاڙي جي ڌڪ تي به ان کي داد ڏيندو آهيان. مير وارا وري به ته جوان مڙس هيا. پر ائين ٻاراڻي ڪري ويهندا ائين مون ڪڏهن سوچيو به نه هو. جيڪڏهن بروقت مون کي خبر پئي ها ته شايد مان مير کي مڃائڻ ۾ ڪامياب وڃان ها ۽ توهان ٻئي ڌريون شايد ان منزل تي نه پهچو ها. تون ڇا ٿو سمجهين ته مان مير کي مڃائڻ جي ڪوشش نه ڪئي هوندي؟ مير ته جوانن جو قدر ڪندو هيو، پوء توهان ان کي مڃائڻ ۾ ڪامياب ڇو ڪونه ويؤ؟ رستم تون اسان جي دليري ۽ قابليت تي شڪ پيو ڪرين. اهو فطري عمل آهي موسيٰ خان. هيڏو گهوٽ مڙس مٺل خان ڪوهرائي ڇڏي. ۽ ان جا قاتل وتن ٿا آزاد گهمندا. پوء به چوين ٿو ته تو تي شڪ نه ڪريان؟ انهن مان ڪجهه ختم ٿي چڪا آهن، باقي هڪ اڌ کي به ختم ڪري ڇڏيندس. ٺيڪ آهي موسيٰ خان، ٺيڪ آهي، پر تون چوين ٿو ته مير کي مٺل خان مارايو هيو، پر مير جي مرڻ کان پوء انهن جي اڌ طاقت ختم ٿي وئي. پوء به انهن مٺل خان کي مارائي ڇڏيو ۽ هاڻي هو آزاد شينهن وانگر وتن ٿا گهمندا. پوء به چئين ٿو ته تنهنجي دليري تي شڪ نه ڪيان؟ جيڪڏهن انهن کي اها مهلت ملي آهي ته ان ۾ به منهنجي سستي آهي، ڇو ته مان ڪجهه پنهنجن مسئلن ۾ الجهيل هيس. ڀاء قتل ٿي وڃي، ان کان وڌيڪ ڪهڙا مسئلا هيا جن ۾ توهان الجهي ويا هئا؟ سڌو ڇو نٿا چئو ته جيترو مٺل خان جي مرڻ کان پوء توهان کي ان جي ملڪيت تي خوشي ٿي آهي، ان جي اڌ جيترو به ڏک توهان کي پنهنجي ڀاء جي مرڻ تي ناهي ٿيو؟ رستم! آهستي، آهستي موسيٰ خان، آهستي. اهي رڙيون ڪرڻ مون کي به اچن ٿيون. رستم تون پنهنجي اوقات کان اڳتي نڪرڻ جي ڪوشش نه ڪر. ائين نه ٿئي جي مان پنهنجي تڏي جا اصول وساري ويهان ۽ توکي ڌڪا ڏئي ٻاهر ڪڍان. موسيٰ خان! رستم کي ڌڪا ڏئي ڪڍڻ ته پري رهيو، پر رستم جي جسم کي ڇهڻ جي ڪوشش نه ڪجانء، ڇو جو هي جسم باهه جو ٺهيل آهي، باهه جو، جنهن کي ڇهڻ سان تنهنجو سڄو وجود سڙي خاڪ ٿي ويندو. رستم! مان پنهنجي مرحوم ڀاء ۽ ان جي تڏي جي ڪري خاموش آهيان ۽ منهنجي خاموشي جو غلط مقصد نه ڪڍ. رستم! مان چئن گهرن جو چڱو آهيان. منهنجي وجود کي ختم ڪرڻ ايترو آسان ناهي جيترو توهان سمجهو پيا. موسيٰ خان، مان وڃان ٿو، وڃان ٿو مان، پر تون ويهي سڳا سور ته مٺل خان ۽ منهنجي ڀيڻ جي قتل ۾ توهان ملوث نه هجو. جيڪڏهن ائين ٿيو ته پوء مان توهان مٿان پهاڙ ڪيرائي ڇڏيندس. موسيٰ خان، پهاڙ! رستم خان! چوندا آهن ته ڪتي کي گيهه هضم ناهي ٿيندو. توهان کي منهنجي عزت راس ناهي. آخر توهان پنهنجي اصليت ڏيکاري. موسيٰ خان، جيڪڏهن مان ڪتو آهيان ته ڪتو ئي سهي، ليڪن هڪڙي ڳالهه ياد ڪري ڇڏجانء، ويهاري ڇڏجانء پنهنجي کوپڙيء ۾ اها ڳالهه ته جڏهن ڪتو رت چکي ڇتو ٿيندو آ. ته هو شينهن کان به وڌيڪ طاقتور ٿي ويندو آ ۽ مان، مان اڄ پنهنجي ڀيڻ جو رت، پنهنجي ڀيڻ جو رت چکيون ٿو وڃان. ڏس! مون پنهنجي ڀيڻ جي رت جي خوشبو هن مٽيء ۾ محسوس ڪئي آهي، جيڪا جيڪا منهنجي زبان مان نسن ذريعي منهنجي رت جي بوند بوند ۾ ڦهلجي وئي آهي. موسيٰ خان!